السلام عليكم كاع حبابنا، كاع les amis تاعنا، كاع اللي يبغونا. معاكم حماني، درنا لكم هذا الفيديو spécialement، راه كاين جديد ان شاء الله في ستوديو ماستر مع وليد بوكلا خونا بادن بادن، كيمو خونا الجوهره، محمد ديب bien sûr photographe، كاع l'équipage ستوديو ماستر وحامد toujours. هيا طيق لهم شوية حامد.